السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ سویل دے تقریباً 5 وڄے دی ٹیوب ویل چلائے سے۔ کل تہاکوں پتہ ہے، کل آلی ویڈیو اچ کل ایندی مکمل کری سے، کھیلاں شیلاں بݨوائیاں سے، او فائنل کیتا سے۔ تے اڄ جیڑھا نا الحمدللہ پاݨی گھن آئے، پاݨی لائے سے، پاݨی لا تے ول مائیاں کوں سݙوایا سے، چوپے لڳدے پئن۔ تے بس او جیڑھا نا کھڑے ہیں ایندے اچ، چوپے اڄ فائنل تھی ویسن، یعنی کہ بیج پوریج ڳیا۔ تے حسن سئیں ڳیا ودے دکان تے، شے گھنݨ ڳیا ودے، مائیاں آکھیندیاں بھئی ڳالھ اے ہے، ساݙا منہ مٹھا کراؤ، تے چوپے جو لینیاں پئین ساکوں شے کھواؤ۔ چلو میں آکھیا دکان تے ونڄ ونڄ تے جیڑھا نا حسن شے لایا تے انہاں کوں مائیاں کوں شے کھواؤ۔ تے فائنل اے تھی ویسن۔ ہݨ ول تھوڑی دیر تے سپرے گھن آنے ہیں۔ پچھلے ٹائم یعنی کہ نا ارادہ ہے بھئی کھیلاں دے وچ نا سپرے کر ݙیوں، کیوں سپرے تاں لازماً کرنی ہے نا بھئی گند نہ ڄمے۔ ونواݨا توں پہلے یعنی کہ گند ڄم آوے ول فائدہ کائنی۔ اللہ خیر کریسی، سپرے تاں کرنی تاں لازماً ہے۔ باقی کیویں آہدن نا، بندے دے واسطے اے بیج پوریج ڳیا، باقی اللہ دے ایندے نال حکم نال انشاءاللہ ڄماوݨے اڳاوݨے ہوں، رنگ ہوں لاوݨے۔ انسان تاں محنت جیڑھی ہے نا، جٹ تاں جیڑھی محنت اوندے وس دی ہے، او تاں کریندا ہے۔ تے باقی آ ݙیکھو جو اللہ رزق نصیب لکھے ساکوں ملݨا تاں اوہو ہی ہے۔ نہ اوندے توں تھوڑا ملݨا ہے، نہ زیادہ ملݨا ہے، جیڑھا اوں ساݙے حصے دا رزق لکھے نا ملسی اوہا وی سہی۔ تے گوتا آ ڳیا، چھوہر مردی ہے۔ پیچھے پرا، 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 پرا۔ چلو ٻاہر نکل آؤ ہݨ، آؤ بس کرو۔ ماہم، ماہم اوئے، او کاکے ڳالھ سݨ۔ چلو آؤ بس کرو، آؤ بس کرو، آؤ ٻاہر نکلو۔ جی ابو اوئے، جی ابو، چلو بس کر، آؤ چلوں۔ ہیں؟ چلو بس کرو، آؤ، آؤ۔ چھوہر مردی ہے، مردی ہے، مردی ہے۔ ہیں، مر ڳئی، مر ڳئی چھوہر، مر ڳئی۔ ہائے۔ چلو ہݨ بس کرو، اٹھی جو، چلو ہݨ چلو گھر چلو۔ چلو اٹھی جو۔ چلو بس کرو، چلو گھر۔ چلو ابو آکھا منیندا۔ ہیں؟ چلو بس کرو۔ چلو ہݨ بس کرو نا، ڄلو، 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 ڄلو بابا، بس کرو، ڄلو گھر چلو۔ کوئی نہ دھاوݨا نہیں، بس چلو ہݨ تساں گھر ونڄ دھاوو ہݨ، نکلو۔ چلو میں نہ تاں سوٹی چائی کھڑا تہاکوں مریساں، اٹھی۔ چل، چل ٻاہر نکل۔ چل، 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 جلدی کر ٻاہر نکل، ٻاہر نکل، منٹ مار۔ سارا جیڑھا کم ہئی، او آپ دا اساں کر ݙتے سے، ہݨ اللہ پاک رنگ لیسی، اللہ خیر کریسی۔ تے اے چوپے ہݨ فائنل تھی ونڄن نا، بس ݙیہدے کھڑے تھوڑی دیر تائیں، یعنی کہ نا، ول سپرے چا تے آ رکھے نے۔ ول او ہوسی پچھلے ٹائم، یعنی کہ نا، ݙیکھسوں، اوندے بعد ول سپرے کریسوں۔ تے باقی جیڑھا نا ہݨ کھڑے ہیں انتظار دے وچ بھئی حسن آ ونڄے نا شے گھن تے مائیاں کوں شے کھواؤں۔ حالی اے تقریباً اے میں تہاکوں ݙساں، اے 1 ایکڑ، اے 1 ایکڑ یعنی کہ نا لڳ ڳئے ایں کھمبے کولوں رکھ تے، تے ایویں چار چفیروں ایں کھجی دے ایندے نال دار۔ باقی وگھا پراں ہے مائیاں اس پاسے یعنی کہ چوپے لیندیاں پئین۔ حالے انسان جیڑھا ہے نا، جٹ جیڑھا ہے نا، ترلا تاں پورا کریندا ہے۔ ہݨ ہی کݨک آلا نظام ہئی، تاں ڳالھ اے ہے، کہیں کوں پتہ کائنا ہئی بھئی اے ریٹ نال کݨک وکسی، لیکن جٹاں محنت دا پورھا تاں بڑا کیتا ہے۔ مکی توں کم یعنی کہ آندا پئے، مکی جیویں ساتھ ݙتا ہئی نا، ݙاڈھا ݙتا سی ساتھ۔ 1000 تے 1100 روپے نال مݨ ویچی سے۔ تے باقی ہݨ اے کݨک ہے تاں کیویں آہدن 2000 نال، 2200 نال، 2500 نال، اوہی جے کوں آکھو نا کوئی کݨک چیندا نہیں۔ تے جیڑھے زمیناں آلے ہن جنہاں دے ڈھیر رقبے ہن، او مستادریاں ݙیوݨ آلے ہن 2 لکھ روپیہ تے 1.5 لکھ روپیہ ایکڑ دا۔ بل 1.5 لکھ روپیہ چلو ایکڑ دا بھروں، اوندے تے خرچہ ہی کروں، ساری ڳالھ بات اڳاں نصیب دی ڳالھ ہے۔ جنس the rate کیا ہے کیا نہیں، کھاداں دے ریٹ ݙیکھ گھنو، ڈیزلاں دے ریٹ ݙیکھ گھنو، باقی ہر چیز ٻئیاں وی ہن، کتنا ہک مہنگی ہے۔ ہݨ اے اڳوں آوݨ آلے وقت دا کوئی پتہ ہے، یعنی کہ فصل اچ کیا نصیب ہے، کیا ملدا ہے، کیا نہیں ملدا۔ ہݨ کݨک دے بارے کہیں اے سوچا ہئی بھئی کݨک دا اے ریٹ تھیسی؟ جٹ کوں جݙوں کݙوں ہے تاں جٹ کوں تکلیف ہے، باقی ٻیا تاں کہیں کوں۔ کم حالی چلدا پئے، چوپے لڳدے پئن۔ مائیاں آہدین جلدی کرو، ساکوں شے کھواؤ۔ حسن کوں دکان تے بھیجے تے ڳیا ودے مائیاں واسطے شے گھنݨ۔ میں کہیا ٹھیک ہے، میں جیڑھا نا ککر کوں پکڑ تے ٻیٹھاں، ہوا گھلی کھڑی، میں کہیا کݙیں اݙ نہ ونڄاں میں۔ تے اݙے اے ایں ایکڑ اچ تاں تہاکوں ݙسیا نا، اے اپݨا اݙے تے لڳ ڳئی تے باقی ہݨ ایݙا ہی اس پاسے لڳدا پئے، اس پاسے، اس پاسے لڳ ڳئی۔ شے گھن تے میں آ ڳیا۔ اچھا، حسن وی جیڑھا نا شے گھن تے آ ڳئی ہے۔ حسن۔ او اݙے میں تلے رکھ ݙتی سے۔ کݙے؟ او ہناں دی کوئی سامان پیا۔ ذرا میکوں شے چکھا تاں سہی۔ میری چاویں نہ پروں، مائیاں ݙیہدیاں کائنی کھڑیاں۔ مائیاں ݙیہدیاں کائنی، پیسے اساں نہیں بھرے، مائیاں بھرے۔ اور اچھا، اے حسن جیڑھا نا، شے گھن تے آ ڳئی۔ اے شاپر ݙٹھے وے بھروائی ودے 5 کلو دا۔ ریوڑیاں تے بھجیاں گھن آئے۔ ذری کھول تے چیک تے کروا۔ واہ جی واہ، تھوڑی جی ݙے چا بس، بس، بس ٹھیک ہے، ڳنڈھ ݙے ݙے، بس اے جانا۔ میں شے کھانا، تساں سارے چینل کوں جلدی جلدی مارو سبسکرائب، شے کھا گھنوں، ول اوندے توں بعد اے چوپے فائنل تھی ڳئے، ول سپرے ونڄ تے اساں چاہنے۔ تے پچھلے ٹائم ٹھڈے ویلے ول یعنی کہ حسن شاہ کوں چویسوں ٹینکی تے اے کریسی سپرے، میں بھر ݙیساں پاݨی۔ بس ول اے کم فائنل ساݙا تھی ویسی۔ تے باقی اللہ خیر کریسی۔ اساں بیج پور ݙتے، باقی رنگ اللہ پاک رنگ لیسی۔ ڄماوݨ ہوندا کم ہے۔ اساݙی جیڑھی محنت ہے اساں کر ݙتی سے۔ کیویں حسن؟ جی۔ کوئی نا؟ کر ݙتی۔ ہاں؟ جی۔ بھئی سپرے کر گھنوں، سویلے تے پاݨی سک ونڄے ول آپاں تنگ تھیوں آ کھڑے۔ تیکوں پتہ ہیں وجہ توں میں سپرے، اچھا ایں کر، اݙے ملکاں دے بھڄدا ونڄ، انہاں کوں میں آ کے نالی ݙینا، انہاں کولوں نالی گھدی آ سپرے والی، جلدی آ۔ ہیں واسطے بھڄے بھئی سپرے چا آئے، اساں کہ سپرے چا آؤں نا، سپرے کر گھنوں۔ بھئی وتر جیڑھے نا، او آہدن تر وتر ہووے نا، ول سپرے کرو نا، ول گند تے کنٹرول تھیندی ہے۔ مشین ساݙی آئی پئی ہے، سپرے وی آئی پئی ہے۔ صرف تے ڳالھ اے ہے، کل دے ایہو کرو نا، کل تے زمین سک ویسی۔ ݙٹھے چوپے لڳے پن، پاݨی ہݨ ہے کشا کنا۔ ہیں وجہ توں بھئی ہوئے بھئی چلو بھئی جڑنا۔ ایندے نال کر لیسوں نا مشین نال، حالی ٹائم تے کھڑا ہے۔